አዳዲስ ነገሮች ብዙ ቁም ነገሮች ለናንተ ያቀርባል ማን ሃሮ السلام عليكم ورحمة الله وبركاته يا تودد أشونا يا تكبر أشوا يا هارون تيوب تاد داميان تمل الشيمات إتشالله وبكفل عند جوزو أشين ودا أرومي أكل الجورابلن بزيان برون يا مسجد جنزة ما سبعة سبعة برنامج من دم مسلاس كاين تشون بر عون دمو جوزو أشين ودا أمارا كل ليبسو يهونا بحبرو وردا يا متتغني وبليبسو تلانت الجغلي يهونا يا كتما أم حبرسب يا كبابيون ما هبرس سب ندوم كتلا يا كبابي يمتو مسلموتشين هلو ياس دستة اجيك هو برنامج تكايرة بتنا برا ردات بروفيسور آدم كاميل ندوم توداجو أستاذاتشين كارات تمتات بحالا وده ولو بك بمالت توداجي دعوة ونقربونا برا أستاذ بدر حسين كسبة تجمعري أستاذ عبد الغفار يتموت شابات عبد الفتاح بزق الجيت ولا يتعدمه بتنا برا بزق الجيت لا يكهولت ميليم برا بلاي لبلا المسجد قبي ماسكنيات سب سوال سو ينبرا ونشاطة ينبرا وعندنا تفكر وعند ما ماشنا تو تجعل يتي على الناس ميل نبر لما عن يوم يا برنامج شو يا بدم سيتك كرس وتفعلوش بترد درسونا نيا كفوتو كاري يا كنابر وانا وملك تونا بس موراند تكتاتلون قبضات شوالن برنامج كيلكك بعوجود ستبقو ينبرو بركاتو تحسب الناس تيتاتشون ساتون نبر الله بفكر ساعات ورنا انت درس كدامي من نادر جورا دات بروفيسور آدم كاميل وزيز قدتلاي بمجنيت سلا أكبابي مشايخو سلا مسكير جنبات حتى كلاي ما برس بوست ينبرات شو مينا بمانسات نقرار رجعون نبر باكوت ردات بروفيسور آدم كاميل يكتلو وصحبي وسلم تسليما كثيرا ወንድሞቼ አባቶቼ እህቶቼ ዘመዶቼ ሁላችሁም ዘመዶቼ ናችሁ ሁላችሁም እዚያ አካባቢ ቢለፊት ማያችሁ ከናንተው ለናንተው ነው መልእክቱ እኔ ምናልባት ተሰድጄም በውጭም በሌላም አካባቢ ሆን ግን ዋናው ከናንተው አብራኩስ ከናንተው ውስጥ የተከፈተው የተገኘው ያካባቢያችሁ ልጅ ነኝ እኔም ቢሆን ሽማግሌ ሆኛለሁ በዛሬው ጊዜ ምናልባት አደም ስለሆነ ስሜ ከሌሎች ወንድሞች ቅድሚያ ሰጥተው አደም ይክፈት ብለው ለዚህ መድረክ አብክተውኛል ስላበቃችሁኝ አመሰግናለሁ ለማንኛውም ቁርአኑ ምለው ሁሉኩም ምን አደም ምን ትራብ ነው ወገኖች አንድ ነገር ብቻ ለመወርወር ነው የፈለኩት አሁን ደተባለም ከነጎዳ በራሪ ነኝ ወደውጭ ሰሞኑን ወጭ ነበርኩኝ የመጣሁትም ገና አንድ ሳምንት ቢሆነኝ ነው ግን የዚሁ የራስ የጉዳይ ስለሆነ የራስዬ እሚመለከተኝ ስለሆነ ያለብኝን ሁሉ ችግር ትቼ ነው ወደ እናንተ ጋር ይበረርኩት እዚህ አካባቢ አንድ በቢላል መስጊድ በቢላል ስም መስጊድ ተመሰረተ ማለት እናንተ ባለ ጉዳዮቹ ናችሁ እናንተ ናችሁ ባለቤቶች አካባቢያችንን እናቃለን ይህ አካባቢ የነማን ሸኾች ሀገር ነች ከአስራ ሁለቱ የገጠር ዑለማዎች ኸሊፋዎች ስምንቱ ከዚሁ አካባቢ ናቸው ፈቂ ዙበይር ዳ ሸማመዳ ዳንኤል አወል ዳንኤል ሳኒ ሻብድ ረህም ኑር አዲስ ከረም ሁሉንም ስንወስድ ከዚሁ አካባቢ ናቸው እነ ዳንኤል አወል እነ ዳንኤል ሳኒ እነኛ ዑለማዎች ይሄን እስልምና በኢትዮጵያ ደረጃ ሳይሆን በዓለም አቀፍ ደረጃ መሰረቱን ይዞ እንዲጠበቅ ካደረጉት ዑለማዎች እጅግ ብርቅዬ ዑለማዎች የተፈጠረበት ክልል ያክልል ነው ስለዚህ እናንተ ናችሁ የዚህ ኢትዮጵያ እስልምና መሰረት የዕልሙም የውቀቱም የኃይሉም ምንጭ የነበራችሁ እናንተ ናችሁ አባቶቻችሁና አያቶቻችሁን መለስ ብላችሁ አስታውሱ የነኛ ዑለማዎች አካባቢ የሆነ ዛሬ እንዴት በቢላል ስም መስጊድ ሳይሰየምለት ይቀራል በአጋጣሚ እኛ ሀገራችን ኢትዮጵያ ለእስልምና መስራች ነች አንድ ግንዛቤ ያዙ ይሄ ትውልድ እንዲገነዘበው መፈልገው እስልምና ሃይማኖት ዓለም አቀፋዊ ይዞታ ያለው ነው ስለዚህ ዓለም አቀፋዊ ይዞታ ያለው ሃይማኖት ነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጨረሻው ነብይ ሆነው ሲላኩ ይሄን እስልምና በሚያውጁበት ሰዓት ዓለም አቀፋዊ መልእክት ነው ብያለው አገራችን ኢትዮጵያ ከመዲና በፊት በሰባት ዓመት ቀድማለች እስልምናን በማስተናገድ ምክንያቱም እስልምናው የታወጀው በኦፊሻል በ615 ነው እንደ አውሮፓ 13 ነው እንደ አውሮፓ አቆጣጠር በ615 እኛ ሀገር ገባ
መዲና ግን በ621 ነው የገባው ከኛ በኋላ በ7 አመት ማለት ነው። ፈረሲን የደረሰው ከኛ በኋላ በ18 አመት ነው። ሻም የገባው ከኛ በኋላ በ21 አመት ነው። ግብጽ የደረሰው ከኛ በኋላ በ24 አመት ነው። ሞሮኮ አልጀርስ የገባው ከኛ በኋላ በ27 አመት ነው። ሱዳን የገባው ከኛ በኋላ በ36 አመት ነው። ቱርክ ኢራን የገባው ከኛ በኋላ በ54 አመት ነው። ስለዚህ ይሄንን ዓለም አቀፋዊ እስልምና እኛ መስራች ነን። ለእስልምናው እንግዲህ አይደለንም። ይሄ ባለበት ሁኔታ ነው እንግዲህ ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ በሐዲሳቸው አልሙልኩ ፊ ቁረይሽ አዳዕወቱ ፊል ሐበሻ ወል ወቀዳ ፊል አንሳር ይላሉ። ማለት ዳኝነት ለመዲና ንግስና ለመካ ወይ ለመኮች አዳዕወቱ ወይ ማልዕላም አዛን ለቢላል በቢላል አልሐበሺ ነው እንግዲህ እስልምና እንዲታወቅ የተደረገው። አዛን በአጋጣሚ አምስቱም የእስልምና ማዕዘናት የያዘ ነው። አሽሃዱ አን ላ ኢላሃ ኢለላህ አሽሃዱ አን ሙሐመድ ረሱሉላህ የመጀመሪያው ሩክን ተገኘ ማለት ነው። ሀያለ ሶላ ሁለተኛው ሩክን ተገኘ ማለት ነው። በሶስተኛው ደግሞ ወደ ጾም ወደ ሶላት ሲሰግዱ ጾም ነው አይበላም ጾም ተገኘ ማለት ነው። የምንሰግደው ወደ ካዕባ ዙረ ነው የሐጅ ተገኘ ማለት ነው። የውመል ጁምዓ ከሆነ ኢዛኑ ዲያሊ ሶላቲ ምን የውመል ጁምዓቲ ፈዛዑ ኢላ ዚክሪላህ ወዘሩል በኢላል አሁን የዘካው ጉዳይ ተገኘ ማለት ነው። ስለዚህ ይህን አምስቱን ማዕዘናት በቢላል አዛን ነው መዲናም የተከፈተው መካም የተከፈተው ኢየሩሳሌምም የተከፈተው። በቢላል ስም መሰየማችሁ ትልቅ ትልቅ በረካ ያለው ነው። ምክንያቱም የአዛን ባለቤት የዳዋ ባለቤት ቢላል ነው። ይሄን መርሳት የለባችሁም። ለዚህ ብሎ ይህንን ስያሜ ያዘ። ቢላል በአጋጣሚ ቢላል ቢን ረባህ ነው ስሙ። ግን የሐበሻን ክብር ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስላየ በራሱ በቢላል አልሐበሺ ስም እንዲሰየም ተደረገ። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐበሻን ያከብሩ ነበር፣ ይወዱ ነበረ። በእናትም ያሳደገቻቸው ያቀፈቻቸው ሙአይመን ከእናቴ ቀጥላ እናቴ ከቤተሰቦች የተረፈች ቤተሰቤት ሲሉ አሞግሰዋታል። ሲወለዱ አይናቸውን ሲከፍቱ መጀመሪያ ያዩት ከእናታቸው ቀጥሎ ሙአይመንን ነበር። ሲሸኙም ወደ አኺራ ከሰባቱ አባስና ልጆቻቸው ፈጥልና ቀይተም አሊ ሲሆኑ ሶስቱ ደግሞ ሌላ ሀበሻ ዘር ሀረግ ያላቸው ነበሩ። ኡሳማ፣ ቢላል፣ ሸቅረን አልሐበሺ ቀብራቸው ተቀፍሮ ሊተኙ ሲሉ አፈሩ እንደልድሎ ያስተኛቸው ሸቅረን አልሐበሺ ነበረ ካዲማቸው ሀበሻዊው። ስለዚህ እኛ ከነቢዩ ዞን ስለ ላ ሰለም አብረን የቆየን የተከበርን ለዚህ ብለው ነው። ነቢዩ ስለ ላ ሰለም ምናልባት ሁላችሁም እንደምታውቁት ባበ ጅብሪል መዲና ወይም ደከተላኳ ትባላለች በአሁኑ ሰዓት እዛ ጋር እንግዶች የሚያስተናግዱበት ቦታ ነበረ። እንግዶች ሲመጡ ፕሮቶኮል አለ። እነ ሳቢት ብን ቀይስ፣ እነ ዘይድ ብን ሳቢት፣ እነ ሐሳን እዛ እንግዳ ይመጣል፣ ያሳርፋሉ። ነቢዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካሉበት ቦታ ይጠራሉ፣ የመጣውን እንግዳ ያስተናግዳሉ። ከዕለተ ዕለት ከዕለተ ዕለት ግን ከሐበሻ 32 እንግዶች መጡ። ኡሳማም እንደዘገበው በያቅይም እንደዘገበው ሲነግሯቸው በፈጣን ደረጃ ይወጣሉ። ወጥተው 32ቱንም እያቀፉ ይስማሉ። ከዛ በኋላ ቴምርና ውሃ አምጡልኝ አሉ። እያንዳንዱ እያጎረሱ እጃቸውን ቀረ እያደረጉ ዱዓ እያደረጉ የዱዓ ያደረጉላቸው ነበረ። አንቱ ያላህ መልእክተኛ ሆይ እርሶ አረፍ ይበሉ እንግዶቸውን አስተናግድልዎት ሲሏቸው እነኚህ ጎበዛች ቀውጢ ሰዓት እንግዶችን ተቀብለው የተንከባከቡ ስለሆነ ልክሳቸው ፈልጋለሁ አሉ። ያካሳ መኪና ብር አልነበረም፣ ታይቶ የማይታወቅ መስተንግዶ ነበር። اللهم احفظهم واحفظ عقيدتهم من البر دعاو الله تبقاچو امنتاچو لمطبقلاچو نو يگتر علماء وچ تولدوت يزا دعاو اتيت نو اسلمنا ازي هاگر قويو بنبيو دعاو نو ماننم ليشرشرو ايچلم ماننم لاطفو ايچلم زاريم كراساچن انجمر اني ببكل يبيز الله تعالى 10 شبر ستاچو الله ايه بلال مسجد مسرات علبت ከቀለባችሁ ከኪሳችሁ ከልጆቻችሁ ቀለብ ቆርጣችሁ ለዚህ መስጊድ ያልዋላችሁ ምንም ፋይዳ የለውም። والله وبالله وتالله የገጠር ዑለማዎችን ድርሰት በአለሙ ዓለም በአረቡ ዓለም አቅርቤው ከየት ሀገር ዩኒቨርሲቲ ነው የተመረቁት ነበር ያሉኝ። ስለዚህ የነ ሸህ መሐመድ አህመዴ የነ ሲራጁዲን የነ ጀማሉዲን አኒ የነ ዳንኤል አወል አካባቢ ተወላጁ ነህ፣ ይሄን መስጊድ ካልሰራህ ወላሂ ሶላት አልጋይብ ብቻ ነው የሚሰገድበት። ስለዚህ እያንዳንድህ ከኪሳ አውጥተህ በዛሬው ዕለት ይሄን መስጊድ የምትሰራበት ገንዘብ እስከ አዋጣህ ድረስ
والله وبالله يوم القيامة ولاكم تتياكين هنا لن سلزي هذا رملو بتجعل جمتن كم يسمو جاتو سنك قرطاتو يهن بلال مسجد تكبار ويقال درقاتو ودفت كن يقال الله زمدنا يمن من يبطال أدرا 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 ملو أدرا جون يالا جون سندا جونم بكالو جونم شدا جو يهن مسجد تكبار ويمادر قال لبا جون الله أدرا الله أسرز ما قبا جوا أوفو بلني السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر دم سلم زلزلوا الله أكبر الله أكبر جزاكم الله خير ردات بروفيسور آدم كاميل يهي مقبع نققراتشو نجي يمش الرشاتشو هاي هونم ما شاء الله بتأمل السميل بردات بروفيسور آدم كاميل يادر رقوت الله يتأمر الله شو بنقراتشو لاي اندسان ما تكوهنا ودى أمريكا قوزو هلو نبراتشو نقرقنا زي بروغرام لايس حالقين الهيدن بمالتنا ونقدي بالك ساعات زقجيس مادرق بارلا باتشو ساعات ساعتشو قن كالله بيت مسرات كزيها كبابي هزب كده سوا سوا يني قوزو عيبالت ادار سبتالو قوزو نمبلو وده بوتاوية كنوت ببوتاوية كتاقين يتمكاكل استاذ بدر حسين نبر بزي زقجيس لاي قينيال تبلو تاسبو ينبر استاذ او بكر احمر نبر استاذ او بكر بيتانيا تنش تنش عاسم سلاتنا السابت ببوتاوية مقيني تالتشالم اني يبالك قينيم بدروال لأننا اندينا وند ماماتنات اندينا واندنات اندينا وفكر ينيا كوميتيوج ليوناتشو استاذ بدر حسينم يالا بروغرامو عندهم بأوروبلان سيهون بمكينة ترفو بوتها تيزولت ودزي بوتها بمكينة تكدس يمير بروغرام أقربال لكن أستاذ هو قتل السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وإمام المتقين محمد بن عبد الله عليه أفضل الصلاة وأزكى التسليم الحمد لله الله سبحانه وتعالى يسو تروفات يسو فضلونو ودزيه أكبابي من البات العرات تنيا قزيه مالتنو عندي هلتيك ميسي ما تتشالو ليلا قزيه باتي ما تتشالو دزيهم دقانم ما تتشالو عنا مستنيا يبهونو نوزي الحمد لله انكوان الله قنانيان كرجم قزيه مرة راكبو هلا الله لزي مدرك سلابك عني الله ان بتعمى مسجنا والله الحمد لله يكرروا عندما تشاتشنن ببدل جل ما استيعلوا عندما تشاتشنن الله سبحانه وتعالى بكر بقزي كقولنا تشن يادر قلن سلم ما سنوا والله إن شاء الله إن شاء الله عندما تشن أبو بكر أحمد همام لا يسلو هنا دعاء نادر قلت الله تشنن الله عفياون مولو الله يادر قلت حقيقة زقاجتون ببر لممتات قنال تشالم سلازي سنتك تشينو يمتاوت الله سبحانه وتعالى عفياون مولو يادر قلت لو عادر قلين بلوال إن شاء الله نبي عليه الصلاة والسلام بحديثات شولاي لنناقر ينبرون حديث الزيقا واندموتشم واندموتشم اسكمتوا اقينيوها شونا دسالين تفاؤل ادركو من يلالو نبي صلى الله عليه وسلم من بنى مسجدا يبتغي به وجه الله بنى الله له مثله في الجنة مسجدين يقنباسو بزا مقنباتوست يا اللهن وديتا نيتو يا اللهن وديتا علاما وادرقو يقنبانسو بجنة بيتنا الله يقنبالتا للا نبي عليه الصلاة والسلام يا جنة بيت بيت يميل سم تسطى ونجي ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر أين أيتوت يمايك جورو سلسو سمتاو يماتك جورو سمتوت يمايك بس أولج لبونام انديه يوان على تبلو يمايك تبك مستنقلونو جنة يتزقاجو عندان خير سراوج ادل مناتشو الله سبحانه وتعالى لفك عدلس يمي ستاتشو ادلوش ناتشو ينن خير سراوج تلك النتسن القنزب اجاتشن يفتا لباتشن دس يالا ويعوطا لمن الكيس من دان نفسه النبي عليه الصلاة والسلام بنه مالت بنت مالت عواكي مالت بلال مبالو لاي براسو يعني استوت نقر تلك نقر
ቢላል የኛ ነው والله حج اكبابي تركوچ يترك زيغوچ اكبابي نبرننا سبحان الله ليه كحبشان يمطاهو ستلاچو كانه بلالن ياغنو ياكل لو اقفو يمسمو والله تلك فضلنا يا نبي عليه الصلاه والسلام مؤذن يونو يا بلال لجوچ ننيا مسجداچنم ببلال تسييمان ይህ መስጊድ ከአካባቢው ካሉ መስጊዶች ሁሉ የተሻለ እንዲሆን መስራት መቻል አለብን ኢንሻአላህ ዝግጁ ነንላችሁ ኢንሻአላህ ኢንሻአላህ ተዓላ ይህ መስጊድ ደግሞ መስገጃ ብቻ ሳይሆን የሚሰግዱ ሰዎች የሚታነጹበት መድረሳም ሊኖረው ይገባል ኢንሻአላህ كما يقول العلماء كما نعتني على المساجد ينبغي أن نعتني على الساجد مساجدوش بنورون اندام من ترهلو مسجدوش اندام من قربهلو يمي سجدو انساهم مقنبات ياسفل لغان يمي سجدو انساهم يمي قربهو بمدرساوشنا بعلمنا مي قربهو ديزاينو داي دا يهود مدرسام كزوريا وندال ياسايات ان شاء الله يهنن المدرسه باذن الله زاري نو من جنبه باذن الله يمي اسفلغو نجر با الله فقعد وجه يدرغال باذن الله تعالى اي دغمو ليلى اهل الخير اسفلغن اسفلغنال دي عند سو بلا له مسلاچ مسجد يجنبا نو تبالنا يالو سو بمولو مناله اهل الخير يجنباو والا اين نسيل سو يوم مناله እናንተ አህለ الشر ናችሁ ወይ አህለ الخير ማለት ከየት ነው የሚመጣው እኛው ነን አህለ الخيرዎች باذن الله እኛው ራሳችን ነው ምን ገነባው ኢንሻአላህ እኛ አንድ ከሆን ከተባበር ያለንን ነገር በእخلاص ካወጣን والله مسجد አይደለም 100 مسجدዎች ይገነባሉ 100 مدرسዎች ይገነባሉ ከዛም በላይ ይገነባሉ ዩኒቨርሲቲዎች ይገነባሉ ምንም የሚያግደን ነገር የለም ኢንሻአላህ እኛ ልባችን አንድና አይደል ለመልካም ነገር አብረን እንቆ ምንም የሚያግደን ነገር የለም አንድ ታሪክ ነገር ያቺ ከመድረክ ወርዳል ቱርክ ውስጥ አንድ መስጊድ አለ አንድ ዳዒ መስጊዱ ላይ ሆኖ የቀረጸው ፕሮግራም ዶክተር ዑመር አይቼ ነው ከዛ ነው የሰማሁትና ይህ መስጊድ ሐቂቃ የተለየ ሩህ አለው የተለየ የመረጋጋት ስሜት ይፈጥራል የተለየ ወደ አላህ የመቃረብ ስሜት ይፈጥራል ምንድነው ምክንያቱ ብዬ ጠየቅኳለ የተለየ ስሜት አለ ያ መስጊድ የሚገርም ታሪክ አለው የተገነባበት ነው የገነባው ሰው ነበር ነው ተማ ምንም ነገር የለለው ምስኪን ዳሃ ግን መስጊድ የመገንባት ዲያ ውስጥ ላይ ነበር ይህ ሰውዬ እንዴት አድርጎ ነው የገነባው ከ30 እና 40 አመት በላይ ምሳ የበላ ራት ይዘላል ራት ከበላ ቁርስ ዘሎ ምሳ ይበላል ምሳ ከበላ ራት ይዘላል ምሳ ሰዓት በሚደርስበት ጊዜ ለምሳ የሚያወጣውን ወጪ ለመስጂድ ይቆጥባል ለመስጂድ ያስቀምጣል ነገር ግን በምሳ ሰዓት አካባቢ ይላል ወደ ምግብ ቤቶች ጎራ ይልና ብሎ ያሸታል ምግብ ያሸትና ምን ይላል ከአንነኒ አከልት እንደበላሁ ይቆጠርልኝ ይላል በቃ እንደበላሁ አሁን በልቻለሁ ይላል ራት ደግሞ ሄዶ ይበላል ቁርስ ላይ ይዘለዋል ምሳ እንዲህ ያደረገ ከሚመገበው ምግብ ቆጥቦ ያን መስጂድ መገንባት ይችላል ያ መስጂድ اخلاص ባለበት መንገድ የተገነባ በመሆኑ ማንንም ሰው ገብቶ ሲሰግድበት እንኳን የተለየ የኢማን ሩህ አለው ይላል فلذلك يا اخوه እኛ አካባቢያችን መስጂድ አይደለም ከዛም አልፈን የመገንባት አቅሙ አለን والله እንችላለን ብለን መነሳት አለብን عزም ያስፈልጋል الله በንያችን ልክ ነው የሚሰጠን ኢንሻአላህ فلذلك ان شاء الله كلاتكم لذي نرباره اني ان شاء الله زي مدرك لا 5000 بر قال جبتشالو بالله فقط كلاتكم نرباره ببت يفصمال ان شاء الله السلام عليكم ورحمه الله وبركاته
وعليكم السلام ورحمة الله وبركاته. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. أستاذ إنجنر بدر حسين بالله اسمع مسجنا له. أهونم إنجنر أستاذ بدر حسين يمك فتشان نقر على الرقنجي كساعات سفا يعني بزي ما شاء الله استاذ بدر حسين برنامجنا قرب اندي اندي ياله قتله انديوم استاذ عبد الغفار بزي زغجت لاي تادامي نبر ارسوم اندزيو يا مسجد مسراتن اسفلاغينت ماهبرسبو اندنتون فقرون اندي اتناكر يميادرك ملك تاسترالفال بزي بليبسو بنبره برنامج اسكي ابرن كتاتل. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمه الله وبركاته. عليكم السلام ورحمه الله وبركاته. يا تكبراتو عباتوك مشايخوك واندموك هيتوك هلاكو من دمتاوكوت الله مسجد يميسارو سووك لاي ميغر مشارطوك يالباتو ياموالو سووك ناتويلا. إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر. برقيت مسجد يميغن ابوت سووك با الله يأمنو ناتشو قالوا قال اللي بلو يتطرى سلوني قالن يونال ايمان با الله برغت الله موجود في حياته يهونه سو نو مسجد يمجنبا والا الله بنسو حيات لا بوتا يلهو سوج يا اللهن بيت لمجنبات سميتهم يلاچو سلازي با الله منور الله جيتاچن بمهونو سميت يالن تچ مندرج سوج جن يا اللهن بيت لمسرا سميتو عالن وإني وعلم فك عدن ينت وعلم من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآت الزكاة ولم يخش إلا الله صلاة مسجدات شون زكاة مسجدات شون دار لهنا كذا دمو ليلة ليجو كواليتيات شو كالله بكر مدر لاي ما ننم يفرو كم من نفرا ونجر بمولو عند تلك من فرا مسلاة شوالا يولي أخوة جهنة الفرا لني سولي جول. الشيطان يعيدكم الفقرة ويأمركم بالفحشاء والله يعيدكم مغفرة منه وفضلا. تملكوا يا الله أن الشيطان آية يا أكايد شيطان هل بدهنة يزاجوال يسفر الرجوال إهن كسدته يالكبها من تبلا الله يبالا من تتطل ينشوك الشيطان وسطن شيطان يا الله بيت لما جنبك زلالة ما بيتين لما جنبك الله لبيته هذا لما الدنيا ما نلتقى جماعة بل آخرة ما لنسم سمعنا مريتنكو على ما نم ردات جنبته على الله هذا بلا المسجد اندتنا الله ما جنبته يشلو من البرد يا جماعة أيشلو من ده والله يشلو البرنجي يشلو على الله ما يشلو نجار من الميلة نجار جن بايا وشوك السوار اللي قرار رمون اللي وادلو اسكتن نشتنش سرعة لما عملوا يعني ام بيسروا اللي جال زورو النار تنسكروا بات زورو اللي جال تشاتشو لما ربات اللي تكاروا بات الله اللي ودس اللي موقس بات فسروا بيتين على بزا من بزا مقابل بات انبزو نقرر ميسر الله شو اخ بدرن دالو ماتنو اينم مايتاو جورو ما يسمتاو ايفن بلبونا تزلي لن يمايشنن تايب اف هاوس نو وين بيت نو يميقنا بالن ازا بيتوز تشاتا ربشا يلم كغوريت قالها تيك تيك نترك يليلبت بيت يسرالنا يهنن سيلك مالته يشاله سو يا الله بيت لمسرات من ياكتوال الله انه مانو تيلال عند سو الله انه مانو انديت نو متامن اسا مالك يونن نغر الله ستسطوت ملسو بيتف درب يميغنب يميسط مونن الله بتدغاغامي تناغروا بتلاقي قران انكتو باحديثوتن سمتنا يهنن ما من ياكتوت يسو لجين يسستال يا يستنك أول أنت توفي كل هذا الرجل مستطيع نبر لبولاي ككالبر يستجعر يتنانك أول سلذي زارا إن شاء الله كذي الشيطان ما سفر على وطن يا الله قال كدان عمنا ما تنو والله يعيدكم من مغفرة من وفضلة الله لنا أنت مهنتنا فضلن سيسين قال جبان لا توال بس تاجت نجر الله ما يتكاد يتعلم وما أنفقت من شيء فهو يخلفه وعد يا الله سبحانه لك اكيدان نو بس اتاچو دي نجر ارغطانيو نو الله يتكاچو سلازي دها لا يبلو امارنيا يلم دينت يا استساسم نو يا جماعه دينت يلب دينت نو يكيس ادل يسمعچو نو كتلايو استاذوچ اندبت بتام بتنيش نجر الله بركه ميبال نجر الله يا جماعه بركه بكلو نجر نو يالو بغنزب لاي بركه الله بعلم لاي بركه الله بعمر لاي بركه الله ايه يا عليم وتشاغر بوزو نغر مناغر ايا ماچ
ግን አንድ ነገር ላስታውሳችሁ ይሄ ሁሉ ነገር በረካ አለ ስለ የሰውን በረካ አለ ወሎ ላይ የሰው በረካ አለ ታምኑኛላችሁ የኢትዮጵያን ክፍል አብዛኛውን ዞሬ ነበር የሰው በረካ እንዴት እንዳለ ልንገራችሁ والله كاديس ابا 700 منامي كيلو متر ወደ ኬንያ طرف لا هجه እንደም ያለ ጫካ መንደር ውስጥ አንድ የመስጂድ ኢማም አገኘው ወለየ ናቸው እንሳ ጨለማውስ ኦሮሚኛ አይችልም አማርኛ ጋር ይታገላል ሁሉም አለ ኦፍ ኮርስ ወለው ውስጥ ኦሮሞ አማርኛ የሚናገር ሁሉም በሽን አልሐምዱሊላ እዛ ሄደው ቀጥሎ ደግሞ ተከትለ ያለው የሆነ 100 ኪሎ ሜትር ላይ ሌላ ከተማ አለ ከሞይሌ 100 ኪሎ ሜትር ላይ እዛም ላይ አሁንም የወሎ ደረሶች አሉ ኡስታዞች ኢማሞች የመስጂድ ኢማሞች ቃዲዎች ታገኛላችሁ ما هذا الارض اللي مبارك يا جماعه ايه هي تباركه بس هو بركه يوطالت هاجرنا اذا كتمه لا عندي تنيش المسجد بلال متبال مسجد مغبط يا كتمه لا دي يا كتمه لا يا جماعه انا يا كتمه من بنوات اديا يا كتمه من جنبوالن ان شاء الله نجنبوالن اخيرا اخيرا يا عندي امه عزاو كرامه ماننته بقولوا يميملسوا يتي مسلاچوا ميداوش لا يدلم حقيقه በየጎጆ በየደጃፎች በየበረንዳዎች ላይ አይደለም በመዋሰሳዎቹ በተቋማቱ ውስጥ ነው የሚገነባው ተቋማቱ የትልቅ ትንሽ ሊሆኑ ይችላሉ መስጂዶች የእስልምና ወይ የሙስሊሞች የመጀመሪያው ትልቁ ሁነኛው ተቋማቸው የሙስሊሞች መስጂድ ነው መስጂዳቸውን ማዳከም በጀመሩ ጊዜ ሙስሊሞች በታሪካቸው በሙሉ ማለት ነው ተዳክመዋል መስጂዶቻቸውን ዘግተው በሄዱ ጊዜ ወጣቶቻቸው ወደ ሺሻ ቤት ሄደውላቸዋል ወጣቶቻቸው ወደ ጫት ቤት ኸምር ቤት ዚና ቤት ሄደውላቸዋል መስጂዳቸውን በዘጉ ጊዜ መስጂዳቸውን በከፈቱ ጊዜ ወጣቶቻቸው ልጆቻቸው ሴቶቻቸው ሐፊዝል ቁርአን ሆነውላቸዋል አደበኛ ባለ አኽላቅ ሆነውላቸዋል ሳይበር ሩያ ሳይበር ሪሳላ ሆነውላቸዋል መስጂዳቸውን ከፍተው ልጆቻቸውን ሚስቶቻቸውን ወጣቶቻቸውን ባስተማሩ ጊዜ መስጂዳቸውን ዘግተው ወደ ሌላ ነገር በታጠፉ ጊዜ ትውልድ አጥፍተዋል حقيقة ሙስሊሞች ትውልድ አጥፍተዋል የልጅ ልጆቻቸውን አጥፍተዋል ሙአሰሳቸውን በማፈራረሳቸው መስጂዶቻቸውን በማፈራረሳቸው ሳይያውቁ ይውናውቀው ማለት ነው ስለዚህ ልጆቻችንን የምንቆጠቁጥበት የነገን እስላም የእስላም ሪሳላ ተሸክመው ሙበሊጉ ሪሳላት ኢላህ የሚሆኑ ልጆች የሚመረጡበት መስጂዳችንን ዛሬ እንሰራለን እንሰራለን ያ ጀማ አማይማችንን ሽጠን ኮፍያችንን ሽጠን والله ጫማን እንገዛ ፕላን ያደረግን ሰዎች ጫማችንን ሰርዘን መስጂዳችንን እንገነባለን ዛሬ ኢንሻአላህ ሙሰይዲን ያ ጀማ ኢንሻአላህ እኔም ያለችኝን 5000 ብር ሰጣለሁ ኢንሻአላህ ጀዛኩሙላሁ ኸይር ሰለላሁ ዐለይሂ ፕሮግራሙ ቀጠለ የነበረው የገንዘብ ማሰባሰብ ሂደት መቸም የሚገርም ነበር ሁሉም ያለውን ሲሰጥ ያም እየተነሳ ለመስጊዱ ሲነይት እጅግ በጣም የሚገርም ነበር እስኪ አብዱል ፈታህን አስቀድመውና ከዚያ በኋላ ደግሞ የገንዘብ ማሰባሰቡን አስመልክቶ ደግሞ የተወሰኑ የድምጽ ፋይሎችን እናሰማቸዋለን እባክህ አብዱል ፈታህ ቀጥል አላህ የቁርአን ህክማ ሲናገር የሰው ልጅ የትኛው ጋር እንዳለ ያቀዋል አላህ የሰው ልጅ ፍላጎቱን የት እንዳለ ስለሚያቀው በተለያየ አይነት ዘይቤ አላህ ይናገራል አንደኛው ምን አይነት ሰው አለ? ምን አይነት ሰው አለ? አንደኛው እኔ ሰደቃ አልፈልግም ብድር ምትፈልጉ ከሆነ ብድር ውሰዱ የሚል ሰው አለ። ብድር ነው ምትፈልገው ብድር ውሰዱ። ይሄን ሰው ያላህ ሲያናገር ምን አለ? واقرض الله قرضا حسنا ለኔ አበድረኝ አላህ። ምናልባት ሰው ምታበድረው ቼክ ይዘ ካርታ ይዘ ዋስተርታ ነው። እኔ ደግሞ የቼኩም የዋሱም የሁሉም የነፍስህን ባለቤት እነነኝና ለኔ አበድረኛል አላህ ይሄን ቋንቋ ያወራው ለማን ነው ማበደር ብቻ የሚፈልግ ሰደቃ ያልገራለት ከልክ አላህ ለኔ አበድረኛል አላህ ለኔ አበድሩኛል አላህ አላህ ቸግሮስ ነው አላህ ቸግሮስ ነው ለኔ አበድሩ የሚለው واقرض الله قرضا حسنا ለኔ አበድሩኛል አላህ ለአላህ አበድረው ስጠው والله الله ይሰጣል ሰው እንኳን ሸም ይዟል ብለ ታበድረዋል ሸም ይዟል ከሚያለሳ الله سبحانه وجل شأنه يا متال عندنا بدر يفلك سوله سنت قرى يسمعتشو نو معناتها ሁለተኛው ምን አይነት ሰው አለ እኔ ባንክ አልፈልግም ሼር አልፈልግም እቁብ አልፈልግም እድራ ምን አልፈልግም የራሴ በቃ ንክክ ያታነካኩኝ 10 ሚሊዮን ብር አለኝ ራሷን ለምፈልጋት በቃ ከማንም ጋር ንክክ ያልፈልግም በቃ ከሰው ጋር መነካካት ችግር ነው ከዛ መነካካት ችግር ነው ገንዘብን ራሷን ለምፈልጋት በቃ አታነካኩኝ ሚል ሰው አለ
ይህንን ሰውዬ ሲያናግረው አላህ ራሱን ነው የምትፈልገው? አዎ ራሱን ያስቀምጥልሃለሁ። ወማቱን ፊኩ ምን ሸይን ፈሁወ ዩክሊፉ፣ ራሱን ነው የምተካው የሚለውን ቋንቋ አላህ ለዚህ ሰው እያናገር ይላሉ ዑለማዎች። አላህ ለዚህ ሰው አናገረ፣ ራሱን ነው የምትፈልገው? አዎ ራሱን ነው አለ። አንተ ምልክት አምጣፊ ሁለት ሆነው ስንት ቀረ? ሶስተኛ ምን አይነት ሰው አለ? ምን አይነት ሰው አለ? ጉድ አለ አላህ። ምን አይነት ሰው አለ? እንደው ገንዘባችን ትንሽ ስናድግ ነው ጥሩ፣ ወዲያው ሁሉም ፋብሪካው ምኑ በዚህ በርግዶ ከመጣ ያስዘነግጣል። ቀስ ብለን እንደግ እንጂ ትንሽ ነው እንጂ ማደግ ያለብን፣ በአይንም እንገባለን እኮ የሚል ሰው አለ። የለም እንዴ? አለ። ይህንን ሰው አላህ ሲያናግረው ምን አለ? ወማ ቱንፊቁ ሚን ሸይን ዩወፈ ኢለይኩም ወአንቱም ላ ቱዝለሙን። ጨመር ጨመር እናደርግልሃልና ትበደለ መብሽር። ጨመር ጨመር ነው ንያ? አዎ ጨመር ጨመር እናደርጋለን። ንያ ጨመር ጨመር እናደርጋለን። የለም እንዴ? የለም እንዴ? አንድ አራተኛው ምን አይነት ሰው አለ? አራተኛው ምን አይነት ሰው አለ? ይሄ እንደውም ሙሉ ሆነብኝ። ቆይ አራተኛው ምን አይነት ሰው አለ? ይስጠንና እንስጥ የሚላል። የለም እንዴ? ይስጠንና እንስጥ ይላል። ይስጠንና እንስጥ የሚሉ ሰዎች በሁለት ሀሳብ ነው። አንደኛው መስጂድ ሲሰራ፣ መድረሳ ሲሰራ፣ ኸይር ስራ ሲሰራ በጣም ይቀኑና ምን ነው እኔም በሰጠሁኝ ብሎ ያስባል በጥሩ ንያ። ሁለተኛው ምን ብሎ ያስባል? እጅ ያለችኝን ትንሿን ነገር ከሰጠሁኝ እንደው ስለምታልቅብን ይስጠንና እንስጥ ይላል። እቺ ያለችን ይዣታለሁና እንደው እቺ ያስቷትን ነገር ከወረወርኳት ስለሚያልቅብኝ ይስጠንና እንስጥ ይላል። አላህ ይህን ሰውዬ ምን አለው? ወመን ቁድረ ዓለይህ ሪዝቁሁ ፈልዩንፊቅ ሚማ አታሁ አላህ ሰየጅዓሉ አላሁ በዕደ ዑስሪ ዩስራ። ርዝቁን ጠበብ ያደረግኩበት ሰው ካለው ላይ ይነሳና ይህ ከዚያ በኋላ ለቃለሁ አለ አላህ። አንተ ዘግተኸው ማን ሊሰጥ ካለህ ላይ ተነሳ፣ እንደ ስፕሪንግ ብድግ ብለህ ትዘላለህ አለ አላህ ወደ ላይ። ካለህ ላይ ተነሳ አለ። ስንት አይነት ሰው አለ? ስንት ሰው ቀረ? ሁለተኛ አንዳንዱ ምን አይነት ሰው አለ? በጣም የሚያጅባችሁ ይሄ ሰውዬ ምን አይነት ሰው ነው? እኔ ይላል ከዓለም ሀብታም በላይ መሆን እፈልጋለሁ ይላል። ኢንተርኔት ይከታተላል፣ ፋክስ ይከታተላል፣ ባዛር ይከታተላል፣ ጨረታ ይሄዳል፣ ሰውም ቀጥሯል፣ አማካሪም ቀጥሯል። ምንድነው ጭንቀት ስትለው በጣም ገደብ የለሽ ሀብታም መሆን እፈልጋለሁኝ፣ ከነ ሮክፌለር፣ ከነ ቢልጌት፣ ከነ አሙዲ፣ ከነ ዳንጎቴ፣ ከነዚህ ሁላ በላይ መሆን እፈልጋለሁ ብሎ የሚያስብ ይኖራል። ከነዚህ ሁላ በላይ ሀሳብ ነው እንዲ ያለው አላላ። አላ ሱረቱል በቀራ ላይ ምን አለ? መሰሉ ለዚነ ዩንፊቁነ አምዋለሁም ፊ ሰቢልላህ ከመሰሊ ሀበቲን ቅሩጣ አንበተ ሰብዐ ሰናቢል ሰባት ዘለላ አለው አለ። ከዛስ في كل سنبلة مئة حبة بزيك وما والله يدائف لمن يشاء والله واسع عليم اتفدرب قدم الناس متعورو برلها اللو نيها السنون دي نيها ابتام كهولو بلاي مهنو اللي متفلقو كذيها بلاي اللي متفلقو اتفدرب نيها درقال لو على الله يوسه النيا يا يا الله حيث طهال سنتكرر عندنا بجوعنا مجمرو السوبة تكمتبت الله عيسك مرتن አሚን በላክ እሱ በሄደበት አላህ አያስኪድን። እንደዛ አይነት ጸባይ ካለ አላህ ዛሬ አላህ ያንሳልን። እንደው አሸሩ ከልቂላህ እኮ ነው። ገንዘብ አለ ወይንም የለውም ሰዎች እንዲሰጡ አያነሳሳም። አልፎ ተርፎ ሰዎች ለሰጡት ይቃጠላል። አልፎ ተርፎ ሰዎች እንዳይሰጡ ويعمرون الناس بالبخل تو انجي تو قدم سته قدم نيته اي بقاچو من دي بسباچو كو انقفات يميونا لا والله عند الذين هين السوج لا تحسبنهم بمفازه بل هم العذاب على الله نجا يوطالو اندا تلا الله نجا يلاچو نجا يلاچو كفيساتو علوطا الناسو انسطو جنا لجنا سو اندا يسد انقفات يميون سوج قالو سبحان الله ايهنن صبا الله اسكمته ነጃ ይወጡ ማለት አላህ ነጃ ይወጡ ማለት አይዋል ኢኽዋ እኔና አንተ ከየትኛው ያለነው እንፈትሽ እኔና አንተ ያለነው ከየትኛው ያለነው ቁርአን የሚገርመው ሳይካትሪስት ማለት ቁርአን ነው የት እንዳለ ያቀሃል የት እንዳለ የት ነው አከባቢ የሚለውን ነገር
الله سبحانه وتعالى تنتنو ينقرنا لنا إن شاء الله هلاتنم إهن المسجد ما تنكرن دالبنو علم لا يالو مسجدوتنم هل مسجدوتا لتنم بدعام بنكسك قاسم مدكم ملفات عالبنو ملو والله بذيب تاريكاوي مسجد لي إنهم يبكرين سووتن ياسترابركم هنا أنني كسك قاسم يركنهم هنا إن شاء الله كتمام الله سنمتا بذن أغروتن نادر قال لن نقر قل ما استبع اللبن من دنو فلا قوتو كان لن النسارة والن والله أستاذ بدر سينا قرن باني متابين مساي زللا راتي يبلا مساي زللا راتي يبلا أنينا أنت عم مستد سعيد مقبوك جزن إيني هلنو يما متر رشان من ناقر ومن دنو بتقام الناس عزنا لن بتقام الناس عزنا لن أتك علي مالتينو يا أتك علي عند سو عند فوق عند فابريكا لي سرا ايه ولا سو يسبسبون دمتو ساي سما تشرسو يوطال بدنيا امنو بدنيا امنو عند فابريكا عند فوق سي سرا من سي سرا ياو نيا ولا جي سرا اللي عندنو سو انسبسبون مكو سو انسبسبون لا الله بيتكن سو انسبسبال من يحل ايماناتن اند ودقن يا ملك يا اللهم بيت دبقن بن سرا لتفانتا وهنم من كون من سرال الدرجة لدرسنا سبحان الله والله الناس سبوا إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر مالت بمتر رشاكاً يأمن سونا ملو إن شاء الله الله تنم هلم ياسبوا كذي عالم حبتان بلاي موني من فلك سووشنا بزياني يا الله سبحانه وتعالى وستا دنيا لي إن شاء الله نم أمس الشبر نيت الله تعالوين الله إهن مسجد سرطا إهن مسجد قوم وعيتا سن سجد بتنا سو بس هاي ببرد بزناب سايس سكاي بتذكر سجد ميت أبت نجار الله يقدر قلنا منو والسلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ما شاء الله عبد الفتاح بزين ججرو مهابر سو لخير سرا بمترات لخير سرا بمان نساسات حالا في النت ولا موتات مكروا المعلات نتلالن زقجت وجيجي ميجر من البر وندم سعيد نديوم ليلو تشم نججر هذا الرجوب بتنبر የገንዘብ ማሰባሰቡም ለየት ያለ ነበር ከቀረቡት ፕሮግራሞች መካከል የተወሰኑትን ቀንጨብጨብ አድርጌ ላሰማችሁ ምክንያቱም የቀረበው ፕሮግራም በጣም ብዙ ነው ይሄን ሁሉ ለማሰማት ደግሞ እናንተም ራስዎስ ከመጨረሻው እንድትከታተሉት ለማንኛውም እነሆ እስኪ የነበረው የገንዘብ ማሰባሰብ የሚገርም ነበር አብረን እንከታተል እዚሁ ሊብሶ ካሊብሶም ቢላል መስጂድ ከቢላል መስጂድም ኮሚቴው ያስቀራዋል 22 ሺህ ብር የኒብሶ ቢላል መስጂድ ኮሚቴ 22 ሺህ ብር ስማቸውን ሳልጠራ ወደ ደሴ ሳልመለስ እዚሁ ኮሚቴው 22 ሺህ ብር 22 ሺህ ብር 22 ሺህ ብር ይህን ታሪካዊ ፍሬም የኡስታዞቻችን ፊርማ ያለበት በመጀመሪያው ቢላል መስጂድ የግንባታ እቅድ ቀን ላይ እንግዲህ ገና ወደ መሬት ሳይወርድ ማለት ነው ፍሬሙን በፎቶ የኡስታዞቻችን እጅ ደግሞ በፊርማ ወደ ቤት ወይም ወደ ተቋም 22 ሺህ ብር እዚሁ የሊብሶ ቢላል መስጂድ ኮሚቴዎች 22 ሺህ ብር እንደርሳለን አለ በመንዛሪ ካልጨመረልህ 72 ሺህ ብር መሐመድ አሚን ደሴ አላሁ አክበር አላሁ አክበር የመርሳ ሙስሊም ጀማዓ አገራችን አገራችን የዑለማዎች አገርናት የዱዓቶች አገርናት የሀብታሞች አገርናት አንደፈርም እያሰቡበት ነው እንጂ ይመጣሉ ኢንሻአላህ ኢንሻአላህ ይመጣሉ ደግሞ ስንት ሊጠራ ነው ኢንሻአላህ ይመጣል ይላል ለኛው ለአውሩቱ ኢንሻአላህ 72 ሺህ ብር ደሴ ደሴ ኡስታዝ አቡበከር አህመድ አገር ቆይ ወራጃለ መርሳ ከራገሩ ወድሽዋ 75 ሺህ ብር አላሁ አክበር አላሁ አክበር አይ ነገር ይጣራል አደርሱብኝ የከተማው ሰው የመርሳ ሰው ነው እንዴ ሊሰራ የመጣው ኡስታዝ ደሞ ምን ነው አንተ ያባቴ ያባጌቴ ያገርኩ ነው ያሉኝ ነው አይ ችግር የለውም ኛ ከደሴ እንደሆነ አንረጣም ደሴ መርሳ አባጌቴ አሀ ሰን 90 እንዳትለኝ ፍሬውን ብቻ እንዳትለው አደራ አዛው ነው ኡስታዝ አቡበከር ስም ደሴ መሐመድ አሚኖት 80 ሺህ ብር አላህ
አክበር የሴቶች ነው አይደለም አዎ የሴቶች ነው እሺ የሴቶች ነው አላህ አክበር ችግር የለውም እሺ ተውስታው አላህ አክበር ምንም ማድረግ አይቻልም አይደል አሁን በማይመጣው መጣል እንግዲህ በኡስታዝ አቡበከር አህመድ ስም በጀግናችን ስም በአሚራችን ስም በኡስታዛችን ስም በጥራው ለሆነ የታሉ አዲስ አበባዎች ያለ ሀገራቸው እዚህ መተው በሀገራችን አንዴ የሚያወሩ አደራህን አደራህን በሀገራችን በአዲስ አበባ ቋንቋ ለምን ያወሩንም ደሴኛ ነች ማንንም ይስማን የኛ ነች አላሁ አክበር አደራህን ከማን ጋር ነው መድረክ እየመራ ያለው እንዴ ወይ ጉድ ደሴ ስንት አላችሁ ወይ አይ ህዝቡ ይንገረኝ ስንት ነበር ያለው 80 በማን ስም አንዴስ ከተክብራ አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር አላሁ አክበር ታዳ መርሳ የማን ሀገር ነች አትሉኝም መርሳ የረዳት ፕሮፌሰር አደም ካሚል ሀገር አይደለችም እንዴ አይደለም ዴ ፕሮፌሰር አምን ማነው የኛ እኮ ናቸው ረዳት ፕሮፌሰር አደም ካሚል በስታቸው ስም የመርሳ ጀማ እስከተገ ይዳል ኢንሻአላህ ኢንሻአላህ የውጮቹም እንዲሁ እየሄዱ ነው ይከተላል አማራጩ በዛ ይልጅ ኮ ተቸገረ አንዴ ሴቶች ጋር አንዴ መርሳ አንዴ ወይ ጉድ ውጭ ደርሶ ነበር አላዋጡትም ድሮም ይወጭ ሰው ኮኔክሽን ጠፋ መስሊ ማሻአላህ እጅግ ደስ የሚል ፕሮግራም ነበር ከ2 ሚሊዮን አካባቢ እንደተሰበሰበ ሰምቻለሁ ለዚህ መስጂዱ እንዲሁም ለዑለማዎች ማደሪያ ማረፊያ ሁሉ ግንባታ እንደሚያስፈልግ ለዚህም ተጨማሪ ገንዘብ እንደሚያስፈልግ ነው የሰማሁት እንግዲህ አካባቢው ተወላጆችን በሀገር ቤትም በውጭም ያላችሁ በሚትችሉት አቅም ሁሉ በዚህ የኸይር ስራ እንድትሳተፉ ጥሪያችንን እናቀርባለን በዚህ አጋጣሚ አካውንት ቁጥር በጣም ያስቸገሩን ስለሆነ አካውንት ቁጥር ይልስታችሁ በአባይ ባንክ ነው መስጂድ ልቢና ሊብሶ ብላችሁ ብትልኩ ቁጥሩን ያዙ 63 17 51 36 90 28 40 14 እደግመዋለሁ 63 17 51 36 90 28 40 14 አባይ ባንክ መስጂድ ልቢላል ሊብሶ እናም ማሻአላህ ትላንት በሁለቱም ቦታዎች የነበረው ፕሮግራም ውብ ነበር መሰል ዝግጅቶች በተለያዩ አክባቢዎች በተጠናከረ መልኩ መከተል እንዳለባቸው ለመግለጽ እንወዳለን ሃሩን ቲዩብ ለዛሬ እሁድ እንዴት አለፈ ወይም ደግሞ ለሰኞ ልዩ ፕሮግራማችን ይመስል ነበር ሳምንት እሁድ እንዴት አለፈ በሌሎች አክባቢ ያሉ ዝግጅቶችን ጨምረን እንገናኛለን ከዛ በፊት ግን በሃሩን ቲዩብ ብዙ አዳዲስ ፕሮግራሞች የሚቀርባሉና የሃሩን ቲዩብ የፌስቡክ ገጽ ላይክ ማድረጎን አይርሱ ወዳጃችን እስካሁን አብረው ስለነበሩ እና መሰግናለን መልካም ጊዜ ይሁንላችሁ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ሃሩን ሃሩን አዳዲስ ነገሮች ብዙ ቁም ነገሮች ለናንተ ያቀርባል ማን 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 ሃሩን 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 ሙሐደራ ማድመጥ ቢሹ ሃሩን ይምጡ ለምላሹ ዘና ማለት ቢፈልጉ ወደ ሃሩን ይጠጉ ማን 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 ዶክመንተሪ ታሪክ ያአላህ ታምር ሳይንሳዊ ግኝት ዜናንም ሳያስቀር ሁሉም ተዘጋጅቷል ሃሩን ቲዩብ መስመር ማን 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 ሃሩን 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 ቲዩብን ከመረጡ ሁሉንም አያጡ መኮምኮም ብቻ ነው እየመረጡ ሃሩን ቲዩብ ቲዩብ ቲዩብ